بسم آبن ولدن منفس قدسم حدا أملاخ آمين نايدك أس صلوت إذا ساعات زيا مفتس أمتا ساعات ناي معالتيا كمون دكاس أمسال موت سلا زخونات كم ناي موداتا أدمسب تغصر صلوت دكاس نكزي بهير أملاخي بسبر منفس يغربولو حدياتي كحد قليون يمهزونو أو سماياوي أبوي لومي مشت أب قدميخا أب صأتتا إذا ساعات زيا متي اللهو سلازا معالت زيا سلاتي زي حلف فقرخا سلاتي تسكيمو زحلفني مهرتكا أمسينك اللهو النفس وكف تنفس نفس وكف موت تسقا نفس وكف زير مكلاخلي نفس وكف زمن لسات علوتون أمسينك اللهو قويتاين مرحانيين إيسوس كريستوس أب صلمات برهاني أب هو بلا أرفتين قاسين سلامين إخا لوم مشت نباخا أغرب اللهو بتاواخ زي كونس بأخبروت بتعبيت زي كون بتوحت لبي أب كدميخا انبركا خلهو نزاك فلزياون بهلاوخا ملايا نلبي أهدالي حسابتيون أهدايو بمنفسن بحق انكم دخاكا دما حق زني أبوي نسمكا أمسبنو اللهو سناي إخا محرتكا دما نزل عالمي نبر كاولدو ناولدو أمونيخا بمنتكا أي زمنخكا بتزقبركا يوتراي زي كونس بغدسنا خان بحيل خان زي لوات فقرخاكا أمبر مزمور إسران سلستن اكزي أبي ركواسايو زغولن يبلين أبلو مشاخايو علني نابز عرف اللوماي مرحاني نسو حدش هايلي هبني كم تزا تسفوني بمنقد صدقي مرحاني قبز بلد علمات بزلو ربعكو عن تخركو اكزي هير مساي خامو كفاي فرحني باترخان مركز كان يحلو عنيين نسخا أفكر من صلاتي ما عدت سرعلي كم كور قاشا نرسي بزيتك أباكايو صوي مليو ينجرب بالو فقرخان محرد كان بكل علمي مساي كم زخانا افلتي أب بيت كاخا نزل عالم كنبري قويتاي لوم مشت نسخا قواسي مخانكا فليتا يعرف اللهو أب قون هود أمايات تمرحاني نفسي سلام تمسعلا أب تزدخ مولو بوتا حيلي ملسو ولا بصالمات ولا قول أنت تملالسكو مساي سلازخون كها أكفر هني مزمور 9 حدن أب ساقعت لعل زحدر أب سلالة كله زخيل ينبر نكزي أبيهر ساقعين اردين زو كولو أملخين نسخيخا يبلو نسو كامنا صاري حدناي كابزات فيرا كنا قفنيو قويتا لو مشت أب ساقعها أب سلالاوي بوتاخا كأرف متئي ألخو بقل شفناني تأمان نتكاون والتا يخون كاب كله حدقا كاب كله زير فرحون حلواني نام محدرين مدكسين كا قرعتا يغرب عاف كله مقدتاتي كحلوني ملعاقت خاسرد كابتي بليتي ذا سنبد كابتي بمعالتي زورور فلاتاتات كا كولاني سلفغرخا بنوي علمن سلامن كتحلوانن كتخبرنون علمناكا اللهو أبوي قدلتاتي إنا فلتكو بتحتنا أبكد مخامت اللهو نفس وكف جيجا حساب نفس وكف قال ويتكبار يغرب للي عالي زتباب كلو حياواي زينبر كلو ويزفر حلو اوان كلو يغرب للي او قويتاين مرحانيين إيسوس كريستوس بنصوح ماي محرد كان بقدس دم كان عزريني او أملاخ نصوح لبفتر اللي أوش تيدما كنو منفس حدث قويتاي نزخونا سب انت قولي ايو كمي جيرا كم زعريو عريني عباي مرت ويتم كحت انت هالي وصدو نفس وكف صور نفس وكف كيم نفس وكف فرحي كابايا وقدو بره رايخا يغريتها قبلون إلم من اللهو نتم زقودن دما يغرب للهم او قويتاين مرحانيين إيسوس أمسكال لسلسة سؤالك علين زرحان كان أمسكناك اللهو سلسة بجخانن
ተመሪስካ እውን ስለ ዘድሓንካንን እውን ኣመስግነካ ኣለኹ። ንስኻ ምሳይ ስለ ዝኾንካ ሎም ምሸት ብጸጋ ደኣ እምበር ብበደል ኣይድቅስን። ኦ ጎይታይ ብትሑት ሕልና ኣብ ቅድሚኻ ስለ ስድራይን ፈተውተይን ልምና ኣለኹ። ጎይታይ ንስድራይን ፈተውተይን ኣብ ቅድሚኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ኮይነ እዝክር ኣለኹ። ሎም ምሸት ብሰላምን ድሕነትን ባርኮም፣ ልቦምን ኣእምሮምን ድማ ሓልዎ። ንዝሓመሙ ፈውሶም፣ ነቶም ድኹማት ድማ ኣሓይሎም። ንዝተጸገሙ ራህዋ ኣውፃሎም፣ ነቶም ጽምዋ ዘለዎም ምጽንናዕ፣ ነቶም ተስፋ ዝቖረጹ ድማ ተስፋ ምለሰሎም። እወ ስለ ማሕበረሰበይ እውን እጽሊ ኣለኹ። ብርሃንካ ኣብ ገዛውትናን ኣብያተ ትምህርትናን ኣብ ስራሕናን ኣብ ኩሉ ከባቢናን ይብራህ። ስለ ኩሉ ህዝብና እውን እጽሊ ኣለኹ። ንመራሕቲ ጥበብ፣ ንውፅዓት ፍትሒ፣ ንዝተመቓቐሉ ድማ ሓድነት ምለስ። ጎይታ ኣብ መላእ ዓለም ንእትርከብ ቅድስት ቤተ ክርስቲያን እውን እጽሊ ኣለኹ። ኣቦይ ኣነ ናይ ገዛ ርእሰይ ልቢ ኣብ ቅድሚኻ የምጽኡ ኣለኹ። ቅድሚ ምዝራበይ ድሌታተይ ትፈልጦ ኢኻ። ዝስከሞ ሕልሚ፣ ዝሓብኦ ፍርሒ፣ ዝገጥመኒ ውግእ እውን ትፈልጥ ኢኻ። ጎይታ መደባተይ ኣረኪበካ ኣለኹ እሞ ብመንገዲ ፍቓድካ ምርሓኒ። ካባኻ ዘይኮኑ ማዕጾታት እፀዎም፣ ነቶም ናብ ዕላማ ዝመርሑንን ናብ ጽድቂ ዝወስዱንን ከዓ ክፈቶም። ስንቅኻ እውን ኦ ጎይታ እልምን ኣለኹ። ንዓይ ጥራይ ስለ ዘድልየኒ ዘይኮነስ ንኻልኦት ምእንቲ ክባርኾም እውን ቁኑዕ ምርጫታት ንምግባር ጥበብ ኣሓትት። ከምኡውን ንኽጸንዕ ሓይሊ ሙሉእ ብምሉእ ንኸምልኸካ ድማ እምነት ወስኸኒ። ወላ እውን ኣብ ዘይተረዳእኒ እዋን ኣባኻ ኸዕርፍ መሃረኒ። ብሰላምካ ከዓ ንልበይን ንኣእምሮይን ሓልዎ። ጎይታይ ኣነ ባርያኻ መገድኻ ምእንቲ ክኽተል ሎሚ ኣብ ቅድሚኻ ኣብ ዝተንበርኮ ኩሉ ብሕልናይ ተዛረበኒ። ጎይታይ ባርያኻ ይሰማዕ ኣሎ እሞ ተዛረብ። ኣብ ቅድሚኻ ከኣየ ዘዕርፍ ኣይህወኽን እየ። ኣብዚ ምሳኻ እውን ክጸንሕ እየ። ተመሊሰ እውን ክልምነካን ከመስግነካን ኣቦይ ኣምላኸይ ምርኩሰይ መዕረፈይ እንዳበልኩን ክጽዋዓካ እየ። ብድፍረት ዘይኮነ ግን ብርህራይኻ ኣቦይ ኣምላኸይ ምርኩሰይ መዕረፍየይ ጸግዐይ ዓርከይ እንዳበልኩ ክጽዋዓካ ስለ ዝፈቐድካለይ እውን ኣመስግነካ ኣለኹ። መዝሙር 6 ኦ እግዚኣብሔር ብኹራኻ ኣይትግናሓኒ፣ ብሓርቆትካ ድማ ኣይተቕፅዓኒ። ኦ እግዚኣብሔር ደኺመ እየ መሃረኒ። ኦ እግዚኣብሔር ዓጽምተይ ተሳቕየን እየን ኣጥየኒ። ኣነ ኣዝየ ተሸቢረ ኣለኹ ንስኻኸ ኦ እግዚኣብሔር መዓሲኻ ትረዳእኒ። ኦ እግዚአብሔር ንዓ ኣናግፈኒ፣ ምእንቲ ምሕረትካ ካብ ሞት ኣድሕነኒ። መዝሙር 13 ኦ እግዚአብሔር ክሳዕ መዓሲኻ ፈጺምካ ትርስዓኒ፣ ክሳዕ መዓሲኻ ገጽካ ትኽውለለይ። ክሳዕ መዓስ እዩኸ ልበይ ብሓዘን ዝመልእ፣ ጸላእተይ ክሳዕ መዓስ እዮም ዝመልኩኒ። ኦ እግዚአብሔር ኣምላኸይ ጠምተኒ እሞ መልሰለይ፣ ሓድሽ ሕይወት እውን ሃበኒ፣ ክመውት ከዓ ኣይትሕደገኒ። ጸላእየይ ስዒረዮ ኸይብል እንተተናወጽኩ ተጻረርተይ ከይሕጐሱስ ኣይትግደፈኒ። ኣነ ግና ብምሕረትካ እእመን ኣለኹ፣ ከድሕነኒ ስለ ዝኾንካ ድማ እሕጐስ ኣለኹ። ኦ እግዚአብሔር ሰናይ ጌርካለይ ኢኻ እሞ ብመዝሙር ከመስግነካ እየ። መዝሙር 18 ኦ እግዚአብሔር ሓይለይ ኣፍቅረካ እየ። እግዚአብሔር ዕቑባይን ዕርደይን መድሓኒየይን እዩ፣ ኣምላኽ ዘዕቆበኒ ዕቑባይ እዩ። ዋልታይን ሓይሊ መድሓነይን ዕርደይን እዩ። ናብ እግዚአብሔር ተማህለልኩ፣ ካብ ጸላእተይ ድሓንኩ። እግዚአብሔር ይመስገን። ድንገት ሞት ከበበኒ፣ ወሓይ ጥፍኣት ዓብለለኒ። ኣግማድ ሲኦል ተጠምጠመኒ፣ መፈንጠራ ሞት ከዓ ከበበኒ። ብጸበባይ ንእግዚአብሔር ጸዋዕኩ፣ ናብ ኣምላኽካ ተማህለልኩ። ድምፀይ ድማ ካብ መቕደሱ ሰምዐ። ኦ እግዚአብሔር ኣብ ቅድሚኻ እንታይ ኢለ ክጽሊ ከም ዘለኒ ኣይፈልጥን እየ እሞ መሃረኒ።
كم تأتدلو كم لخكا كم تأتدلون كغلغلكا كم تأتدلون كمسجنكا أريني وإغزيابهر ندخمتي كابا يرحيكا سلو كل حاتياتي يغرب للي وعملاخي قدم مدقاسي كاب كل كفو حاتياتي يغريلكا مجدي زرقها أريني وعبوي حجي بذا ساعات زيا مسدكس انتاي كم زقت مني اي فلتني امو كاب كل برري عطريني كم برد كتعدون اتصبق كحسبني وقويتا سلو خلو زقبركو مهرات قبر اللي سلو خلو حاتياتيكا يغرب للي اتمنتاي او خلو اتخلق زيابهر نبيت مقرسكا عزي سلز فوتو او اغزيابهر ابات صدى مقدسكا كاتو حرر سلازبل او اغزيابهر مسكنين دخاني امو سمحاني مرسون هابني باخاي زمن مو نهيوتي كاموت حلوة او املاخي اباخاي زوكل مو نعين بارخا عدهنني بزا مشات زيا نابخا او اللهمو او املاخي محارني او اغزيابهر ጸሎተይ ናባኻ ኣርጋለኹሞ ንዓይኒ ባሪኻ ኣሐጉሰኒ ኦ እግዚአብሔር ሕያዋይን ንይቕሬታ ድልውን ኢኻ እሞ ናባኻ ንዝእውዩ ኩሎምካ በዓል ዓብዪ ምሕረት ኢኻ ኦ እግዚአብሔር ብርህራሄኻ ብሓይልኻ ብኣምላኽነትካን ብፍቕርኻን ብኻኣሊነትካ ካብ ኣማልኽቲ ንዓኻ ዝመስል የልቦን كم قبرتات كأون زقبر كوتو يلبون او اغزيابهر سفتركا يوم هزاب كلهم متيوم عب كلمخا سقلو لكان نسم كأون كم نخون كخبرون يوم او بويتا نعين باريخ أون مسؤوم تنبرني او بويتاي نسألوتي سمع دمت مهللايون تنبلو نسخا تملس اللي إخامو بمعال تسأبايون كسوعاكاي مزمور 41 او እግዚአብሔር ናባኻ እውአለኹ ቀልጢፍካ ርዳኒ ክጽዋዓካ ከለኹ ስምዓኒ ጸሎተይ ኣብ ቅድሜኻ ከም ዕጣን መልዓል ኢለይ ከም መስዋዕቲ ምሸት ይኹን ኦ እግዚአብሔር ናፈይ ቀፈር ግበረሉ ደገ ከናፍረይ እውን ሓሉ ምስ ገበርቲ እከይ ክፍኣት ከይገብርሲ ልበይ ናብ ጥፍኣት ከይዝምብል ሓልወኒ ኣነኻ ኣብ ድግሶም ከቶ ኣይክሳተፍኒ ኣነ ግና ኦ እግዚአብሔር ኣምላኽ እምንቶይ ንስኻ ኢኻ ሓለዋኻ እደሊ ኣለኹ ክመውት እውን ኣይትሕደገኒ ካብቲ ዘጻወዱለይ መጻወድያ ካብ መፈንጠራ ገበርቲ እከይ እውን ሓልወኒ መዝሙር 4 ጸሎት ምሸት ኦ ጻድቕ ዝኾንካ ፍትሒ እተውፅዓለይ ኣምላኸይ ናባኻ ክምህለል ከለኹ መልሰለይ بسبباي أرحب كالليخا حجيخا دنگ صليمو صلوتي سمع أتوم دكسب نخبري كسا معاسيهم تحسروا كسا معاسيهم نخنتو اتفتون نحسوت اتسعون እግዚአብሔር ግና ንጻድቁ ከም ዝሓርዮ ፍለጡ ናቡ እንተ ተራዕኩ ከም ሰምዓንውን ፍለጡ ሽሕኳ እንተ ተቆጣዕኩም ኣይተኣብሱ ኣብ መደቀሲኹም ኮይንኩም ድማ ብህዳት ብዛዕባ እዚ ኣዓሚኩም ሕሰቡ መስዋዕቲ ጽድቂ ይሰዉ ኣብ እግዚአብሔር ድማ ተወከሉ ብዙሓት ንሰናይ መን እዩ ዘርየና ኦ እግዚአብሔር ብርሃን ገጽካ ኣብርሃልና ይብሉ ኣለዉ እቲ ንስኻ ኣብ ልበይ ዘንበርካዮ ሓጎስ ግና ካብቲ እቶም እኽሎምን ወይነውን ምስ በዝሐ ዝሕጎስዎ ኣዝዩ ዓዘዘ ኦ እግዚአብሔር ንስኻ በይንኻ ኢኻ ብድሓን እተሕድረኒ እሞ እግምሰስን ብሰላም እድቅስን ኣለኹ ኦ ሰማያዊ ኣቦ ስለዚ ቅዱስ ግዜ እዚ የመስግነካ ኣለኹ ስለዝፈወስካኒ ስለዝመለስካለይን ስለዝሰማዕካኒን ስለ ክጽሊ ዝሓደካን ለመስግነካ ኣለኹ ሕጂ ብሰላም እድቅስ ኣለኹ ንስኻ በይንኻ ኢኻ ኣብ ድሕነት ከም ዝነብር እትገብረኒ እሞ ኦ እግዚአብሔር እልምንን ኣመስግንን ኣለኹ እዛ ለይቲ እዚኣ ንዓኻ ኣሕሊፈ እህበካ ኣለኹ ሕልመይ ሓልዎ ድቃሰይ እውን ብለውሃትካ ምላዩ ወላ ኣብ ህዳት ለይቲ እውን ተዛረበኒ ኦ ጎይታዬን መድሓኒዬን ኣምላኸይን ንጉሰይን ንዓኻ ክብርን ምስጋናን ንዘለዓለም ይኹን ኣሜን